أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نننے کلاس دا ان پیج پروگرام حوالے سره خو دا ان پیج پروگرام نبا لیکل ایم ایس ورلڈ پروگرام سره څنګه ورو مایکروسافت آفس ورلڈ پروگرام سره لیکل څنګه ورو دا اردو لیکل دا ان پیج پروگرام نا مایکروسافت آفس ورلڈ پروگرام ته څنګه ورو لیکيږي دا غي طریقہ کا سٹیپ بائی سٹیپ میتھڈ سره نوول بل سو کو مکه زکلا شیو کنه خاصه ده پدې کې اوس راځو مونږ پدې کې لیکو ځان سره چې هم سب مسلمان دي ٹھیک شو پدې کې ځان سره سلیکشن دا چې واخلې لیکلو سایز ځان سره سیوا کې کنټرول پر سپټن سره ها لیکل مې ځان سره وکړلو مثلا سنور لیکلم ځان سره کوم was the local microsoft office world programs the sangu das yo kana ma ke matlab shi uga de hawale sar class now shi sahi da khuda se book ke bad ikhpal keyboard ke bad sar print screen button hone se ha screenshot da sochi ko mota wae sahi da no da sar bachi kam de print screen button da se hone se aw be balar se char da start pa wakhle start ke bad sar paint programs wale او پینڈ کے وزن سر سے کنٹرول پلس وی پہ کے فیس پہ کے لے کر دن سر بیا بدے کے سلیکشن را وقت سلیکشن کا اس تک کری کری خواہ آسان ادا کری گر آ سلیکشن دے واقع تو کنٹرول پلس ایک سر بلی کر دن سر دے جنہ کٹ کے او خدا کلوز کے کہ ہر سکے مثلا دا میزا کلوز کو ڈونٹ سیو نہ سیو کو اس پدے کے مایکروسافٹ آفس ورلڈ پروگرام تراش کلو کا دن سر او دے پروگرامز کے دن سر کنٹرول وی کا پیسٹ کا لیکل خول تا تاستا راغلا مخامخ کاری دین پیج پروگرام نا دل تا لیکل سنگ رازی کبیا سیٹنگ میٹنگ کا ہویا سیٹنگ اور سرانا بھی نو بدے کے ٹیکس ریپنگ تراشے بیہائن ٹیکس کے دا لیکل جی کم لیتا وی گرا تا وی گی ہر یو ملکل کا ہوش کاری نو دین پیج پروگرام نبا مایکروسافٹ آفس ورلڈ دا پروگرام تا لیکل سنگ رو آسان ادا کنا مخ کے کلاس شیو بس زیم داف کلاس بس دے سیدہ ہوئی گی کنا سیدہ ٹی مسئلہ ہونش آو آو زمخ کے کلاس کو شیو سیدہ ٹی ٹی